2 مارچ بلوچ دود ءُ ربیدگ ءِ روچ۔ انچو کہ شما زانیں کہ بازیں مخلوق استاں کہ آ 2 مارچ ءَ بلوچی پچ ءُ پوشاک کناں ءُ پاگ سرا کناں، آ گوشاں کہ ما وتی دود ءُ ربیدگ ءَ رکینگ ءَ آں۔ پہ بلوچی پچ ءُ پوشاک ءَ تو ہچبر وتی دود ءُ ربیدگ ءَ رکینت کرت نہ کن ئے۔ تئی زندمان، ہستمان ہترہ ءِ توکا ایں۔ تو جنگ بوہگا ئے، کشگ بوہگا ئے، برگ بوہگا ئے۔ ترا وتی باندات اگاں رکینگی ایں، ترا گہگیری المی ایں۔ ترا وتی دود ءُ ربیدگ رکینگی ایں، ترا گہگیری المی ایں۔ پہ یک روچے پیش دارگ ءِ واستا تو ہچبر وتی دود ءُ ربیدگ ءَ رکینت کرت نہ کن ئے۔ 2 مارچ ءَ کراچی آرٹ کونسل ءَ بگر تاں کراچی پریس کلب ءَ ما یک روانکے کشگ ءَ آیاں۔ ما چہ درست مخلوق ءَ دزبندی کناں کہ آ بیایاں، اے روانک ءَ بہر بزوراں، وتی مات ءُ گہارانی توار جوڑ بہ باں، مئے ہمراہداری بہ کناں۔ وہدے تو گہگیری کن ئے، وتی دود ءُ ربیدگ ءَ رکینت کرت کن ئے۔ بیائیں وتی گہگیری ءَ وتی دود ءُ ربیدگ ءِ رکینگ ءِ ثبوت ءَ بدی۔